السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، يهدي من يشاء إلى صراط مستقيم، من استهدى وهدى، ومن توكل عليه كفى، ومن أقبل إليه آوى. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة عبد آمن بربه، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا محمد عبده ورسوله. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في كتاب الحكيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وقال عليه الصلاة والسلام، ما من شيء أثقل في الميزان يوم القيامة من حسن الخلق. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين يا رب العالمين. قابل احترام صدر جمعیت اہل حدیث جموں کشمیر جناب غلام محمد بٹ صاحب المدنی، و ناظم اعلیٰ جمعیت اہل حدیث جموں کشمیر جناب ڈاکٹر عبداللطیف الکندی، و نائب صدر اول مولانا مشتاق احمد ویری صاحب، و نائب صدر ثانی مولانا عبداللطیف ریاضی صاحب، و علماء کرام، نظماء عظام، دانشوران و جملہ اساتین علم و فن، شاء اللہ تعالیٰ سن فضل کرم یم رب کائناتن آز توفیق دیت یت عظیم شان کانفرنس اندر شرکت کرنک اور امی باپت سانی قیادت سانی زعما قائدین قابل تہنیت قابل مبارک یمو مناسب وقت اندر یمی کانفرنس انعقاد کر اور ات کانفرنس اندر آئی مختلف علماء کرامن ریاست ریاست نبر بلکہ بیرون ملک یہ تہ دعوت دن یہ سانہ خطر عظیم شان اخ اعزاز اس علم تھان خطر گسن پن زانو تلمز تہ کر مر یہ اس ناممکن اس کے ہیکو وات اکہ ہیکو اس وات یہ اس واریا ناممکن کہ اس کیا وات ہو سعودی عرب وات ہو یا ہندوستان کے یمن علماء کرام نشن یمن کرو اسلان ہو اسلم مستح مرکودہ احسان رب کائنات سن یم رب کائنات یہ عظیم شان یہ کانفن سان خطر یمن عظیم علماء کرام سے ملاقی سبدنک اخ سبب بنو اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ بنائی
یہ کان فن سان خطرن دنیا تو آخرت کی کامیابی اخ سبب رب کائنات کرن یمن سان سان قائدین سان من زوامان سان من ذمہ دارن یہن خدماتن یہن مسائین کرن پن بارگاہ اندر قبول. حمد و ثنا بیت السلام پت چونکہ یہ عظیم شان کانفرنس اسلام دین اخلاق یہ وچو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو زبردست زور اخلاقن پہ اور کردار سازی پہ اگر یہ ونو اگر یہ دعویٰ کرو اسلامی تعلیمات امیک لب لباب یہ ہسا حسن اخلاق اسلامی تعلیمات لب لباب حسن اخلاق رت اخلاق بہترین اخلاق اوشی وچان دنیا اندر یمن جائن یمن اخلاقن ہند فقدان تمے سبب دنیا اندر قتل و غارت سے قتل و غارت گری گسان ظلم ظلم بازار سے گرم لوٹ خسوٹ سبدان اور آخ کس پر ظلم تو زیادتی کرنے یوان آج بوڑ اخ سبب اخ بلکہ بوڑ سبب بلکہ اکو سبب سگو اسلامی اخلاق و نشن انسان دور سپدن یا امیک فقدان آسن گو امیک فقدان سو آسان نتیجہ نیران دنیا اندر سے زیادتی گسان بے راہ روی سے یوان اوہ وچو تعریف کر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک نمازو تو روزو خود زیادہ افضل حسن اخلاق یعنی کس خاتون ہند تذکر کرنا آو خاتون آو تذکر کرن ام بتا فن اس ہمسائے گری اندر ا خاتون یہ سے بڑے نماز زیش نماز پران یہ سے نوافل تہ پران یہ تہجد تہ پران یہ نفلی روز تہ دران مال تو زکات دیوان بلکہ نفلی خیرات صدقات کران مگر پنس زبان سے پن ہمسائن تکلیف واتناوان پنس زبان سے پن ہمسائن تکلیف واتناوان فرمو لا خیر فیہا تمس اندر چھ کان تہ خیر وہی من اہل النار یہ جہنمی خاتون یہ نماز تہ پران یہ روز تہ دران بلکہ یہ زکات دیوان نفلی خیرات صدقات تہ کران مگر کیا وجہ سے فرمو لا خیر فیہا امس اندر کہین خیر کیا یہ بد اخلاق یہ بد اخلاقی کران یہ پن ہمسائن امس زبان سے تکلیف واتناوان اویل پرسناو سان اسلام پرسناو اس ونتو حسن اخلاق کت ونان حسن اخلاق کت ونان فرمو کف العزا کہاں انسان پن تکلیف چن دور تھا نہ زبان سے تکلیف دیوان نہ اتھو سے تکلیف دیوان نہ کتھو سے تکلیف دیوان چونکہ زبان سے تکلیف دون علماء کرام بیان کران اگر کہاں انسان کنس نیز سے تکلیف دیے نیز سے زخم دیس یہ نیزک زخم چھ ات مرہم گسان یہ بلان مگر اگر کہاں انسان کس انسان زبان سے تکلیف دیوان کتھو سے چھس تکلیف دیوان آ تکلیف سن مرہم سپدان اوے فرمو اخ انسان علی اخ انسان کس زبان سے تکلیف دیوان یہ ہسا تکلیف اور دیوان بلکہ پنی نیکی دیوان تمس یمس تکلیف واتنوان پنی زبان سے لہذا کتا ضرورت امس انسانس حسن اخلاقن اخلاقن
قصہ ضرورت انسانس یم اخلاق سمجھنچ ہچنچ یہ کر ہچم اخلاق امس کر دگ زان امس اندر کی تم چیز یمن اصلاح کرنے ضرورت اچھ علماء کرام بیان کران علماء کرام بیان کران امس کر تگ زان پن عیب اور کت پہ ہکی اصلاح کر پن عیبن پن خرابین پن برائین نمبر اکھ ان یجلس بین ید شیخ بصیر بعیوب النفس یہ ہسا گھس کس تمس انسان گھن اس عیبن ہند ماہر آس یعنی آس عالم آس یا زان وول آس ام پہ آس امس گھان ام پہ آس ام سن عیبن ہن نشاندہی کران یہ ام سن عیبن ہن نشاندہی کران اور ام پہ پن عیب یہ دور کران دویم چیز ان یطلب صدیقا صدوقا کہ یہ کری اختیار پنہ خاطر سہ ساتھی سہ دوست یہ زن پزیور دوس آس اس پزیور دوس آس یہ زن حق اختیار کرن وول دوس آس یہ زن شرافت پسند دوس آس ام سی بنائے پنہ خاطر عیبن اصلاح کرن وول کیاز دوس گو سہ یم سن ام سن اخلاق اثر پی ام سن رت اخلاق بنن دوس گو سہ یم سن ام سن خرابی دور گسن دوس گو سہ اس ام سن برائین اس نشاندہی کران یہ گو دوس دوس گو سہ اس ام سن برائین اس نشاندہی کران ام سن عیبن اس نشاندہی کران ام پتہ اس پن عیب ام سن نشاندہی اس دور کران گو دوس ون اس صدوقن یہ گھس پزیور دوس آس تاکہ ام سن عیب آسن ام سن خرابی آسن یم روز ام سن دور کران تریم چیز یم سن ام سن خرابی دور گسن ام سن برائی دور سپدن کہ یہ آس وچھان یم ام سن دشمن آسن دشمن دشمن زبان یہ کی آس امس خلاف آس نیران یہ امیک اصلاح کران کیاز ہمیشہ گھس یاد تاون اس زن دشمن جو آسان دشمن جو ہمیشہ آسان زائگ امی کت خاطر کر گھس امس پھسلن بہ اچھال ام سن عیب کر گھس امس غلطی بہ روز ام سن غلطی ان اعلان کران کر گھس امس کن خرابی خرابی ہند کن اکتشاف یہ روز ان خرابین تو برائین امیک روز یہ پرچار کران لہذا روز ام سن خاطر بہترین بہترین عیب دور کرن وول ام سن دشمن اس ام سن دشمن جو آسان اس ام سن خلاف زبان دراز کران اس ام سن عیب اچھلان لہذا وچ مین دشمن کت پہ مین عیب بیان کران تم عیبن روز یہ دور کران لہذا ام سن عیب روزن دور سپدان ام سو دشمنوں ست کیاز بیان کرنا فإن أعين السخط تبدي المساوية یم زن دشمن آسان دشمن ہمیشہ تم خوبی بیان کران دشمن ہمیشہ برائی بیان کران لہذا وچھو یم سن دشمن آسان یم سن برائی بیان کرن وول آسان اس روزو پنہ برائی گو تم سانہ خاطر بہترین نصیحت کرن وول تہ اندر برائی تہ اندر خرابی تسا کرو پن خرابی دور کرو سا پن برائی دور لہذا پزن امس یم دشمن پزن دشمن زان مین دشمن بلکہ روبی کائنات کر میانہ خاطر دشمن ان کر بد دعا نا بلکہ روبی کائنات یسان خیر امس یمو دشمنو ست روبی کائنات دشمن ستن خیر یسان لہذا امس دشمن آسان دشمن برائی وچان دشمن خرابی وچان دشمن ام سند ام سن راہ پکن وچان ام سن کھون چون وچان ام پتہ وچ ام سن دشمن یم ام سند تم افراد یم ام سند بیزار آسان بعض اوقات یم برائی بیان کرن آسان بعض اوقات یل یم برائی وچ یہ کر کوشش یم برائی دور کرنچ اتھے پاٹھ ژورم چیز کر کر پن برائی دور
کرپاہ کر یہ پنن خرابی دور ایو خالد الناس ایو خالد الناس فکل ما یراہ مذموما فیہم یجتنبو یہ روز لوکس وطان بہان یہ روز لوکس وطان بہان ایم پت روز وچان پنن بائن مز یہ مسئلہ وطن چھو بہن چھو پنن رشتہ دار پنن عزیز و اقارب پنن دوست احباب یل یہ وچھ یمن اندر کان تیوس کان عیب ایم پتہ اس پنن عیبن پر نظر تراوان یل یہ وچھ پنن یمن وطن وطن والن مز یمن سجی وطان چھو بہان چھو یمن مز وچھ کان خرابی یہ گرے کوش گڑ پنن خرابی دور کرنچ یہ روز کوشش کران اگر یہ وچھ کش پنس بھائیس یزار گڑو بن گومت گڑ گھالے پن یزار ہیور اگر یہ باز اوقات کس غیبت کران یہ روز ام نشن دور روزان اگر یہ روز باز اوقات چگل خوری سپدان یہ روز ام نشن دور گسان گو یہ وت لوکن سی وتن بہن سجن ہکی پن عیب دور کرت پن خرابی دور کرت پانس اندر رت اخلاق پات کرت کیا ما من شیء اسکل فی المیزان یوم القیامہ من حسن الخلق فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کی دو آسن ساری کھت زیادہ وزندار عمل ساری کھت بڑ عمل یا آش حسن خلق وہ حسن خلق کس آس یہ شب انسان دنیا سندر تھی سعادت امیدوار بناوان رب کائنات خوشنود امیدوار بناوان امس انسان دنیا سندر شرف میلان امس انسان دنیا سندر وقار میلان اور اس وچو حسن اخلاق کیا بے حسن اخلاق پاکیزگی اختیار کریں حسن اخلاق سے ونان برائی نش دور روزن حسن اخلاق سے انسان کس تہمت ہسو دیوان حسن اخلاق سے انسان کس غیبت ہسو کران حسن اخلاق سے ونان انسان کس انزراون گنزراون ہسو کران حسن اخلاق سے ونان انسان کا انسان پن زبان سے جن کس تکلیف ہس واتناوان اگر اور کا لکھ وانی یور ایزو اتھ پیٹھ صبر کران اگر کان بر وانی یور ایزو اتھ پیٹھ صبر کران یم گئی حسن اخلاق ییلہ امام شافعی رحم اللہ یا یم زن سانی اسلاف ایس یم اسلاف ایس یمن اندر ایس حسن اخلاق یم از اسہ تہ ہیچناوان کہ پیٹھ کریو پانس اندر حسن اخلاق پٲدٕ یم ایس وچھان ییلہ یمن ون اکہ لٹہ آ امام شافعی رحم اللہ تمن آو اکہ لٹہ ون تہ خلاف چھ محاذ کھولنہ آمت تہ خلاف چھ لکھ ون یوان تہ خلاف چھ تہن تشریح کرن یوان تہ خلاف چھ حدیث بناون یوان تہ آو ون محمد ابن ادریس اذر من ابلیس یہ کیا ون ابلیس تو کھت زیادہ سخت اگر چھ ون محمد ابن ادریس لہذا امام شافعی رحم اللہ امام شافعی رحم اللہ یم ہیچناوان یم ونان پنن ساتھین ونان یم منج گئے تھی کیاز یمن جواب دیوان یمو تہ خلاف محاذ کھول یمن ونان قالو سکت وقت خوسمت فقلت لهم ان الجواب لباب شر مفتاح مے ہسا چھ ونان تس خاموش چون یمن جواب دیوان مگر بسو تہ ونان میون جواب دن چھ شرک دروازہ کھولن اے انسان انسان سے بنک اے انسان انسان سے بنک تت پٹ یہ بڑا خون چھ آسان خون کیا شکر اگر اس کا کن لگاوان یہ شور شرابہ کران شٹاؤں رہا رہی کران ساسا بہن سے سہسن پٹ سہسور لیک وانان تان تشنی کران مر سو چھ خاموش آسان اگر کن جائی معلوم گچھ سو چھ جنگل پر بھون وطمو سوچ جنگل پر بستی کن آئیوان تو بستی بستی پن درواز بند کران کیا خوف ام سن روب ام سن دب دب یہ کیا وجہ چھ یہ اور لیک ون لیکی جواب دیوان یہ اور کنن جواب دیوان نہ یہ سا اور خاموش مگر یہ خاموش خاموشی وچو کودا ات روب تو دب دب لہٰذا اخ انسان یہ لکھ چھ ونان اگر یور جواب دیس اور سا پیارا بنانس بیاکھ لکھ شرک دروازہ کھولان برائی ہند دروازہ کھولان بہرحال وقت مختصر چونکہ یہ نشست یہ ہن وات اقدامس یتھ اندر واضح صبر واریہ تقاریر سپد الحمد للہ یم تقاریر
یم اس مختلف موضوعاتن پٹھن اخ موضوع سات اندر مفتی تو مستفتی نے آداب ات اندر ون پر بن مختصر بعض اوقات یم زن اس وچن میڈیا اس اندر چاہے سا الیکٹرانک میڈیا یا پرنٹ میڈیا ات اندر بعض اوقات کان فتوا یوان مگر یہ فتوا بعض اوقات توڑ مروڑ کے پیش کر تر الٹ پلٹ پیش کر بعض اوقات کا انسان حتمی نی یہ سا آو ریڈیو پہ فتوا دن یہ سا آو اخبار میں فتوا دن یہ کا انسان اچھے حتمی نوان اور نہ پز امس ات اندر تانو تشنی کرنی نہ پز کنس مفتی اس متعلق کنس تانو تشنی کرنی ہے ام ہسا چھ غلط چونکہ فتوا تو یا استفتا امک آداب یم زن اس واریہ چونکہ تہ بوزن یم ساری کیا وقت واریہ کم لہذا پز نس بعض اوقات فتوا دن یوان بعض کا حتمی نوان ہے اس سے بھی فتوا حتمی نی فتوا یا اخبار اندر آمت توڑ مروڑ کے پیش کر یا بعض اوقات آپ واٹس ایپ پہ آمت کر اگر اس ترو بعض اوقات واٹس ایپ پہ قرآن کریم آئے کریمہ تہ خبر ات پہ ات کرن توڑ مروڑ کے پیش لو بلکہ بعض اوقات تم کے افراد اگر قرآن کریم آیا آت روزن پنہ طرف تعلیق تو تنقید کران لہذا واٹس ایپ کی فتوا یا یم اخبار فتوا یم گسن حتمی مان نین نہ گس تم مفتی تان تشریح کر نین بلکہ امہ خاطر سو حتمی کی سا قرآن مجید یا حدیث مبارک اندر آ سہ مسلم سہ منقع کات اندر چھ کہین تہ کان دیم رائے یہ کیسا قرآن و سنت مطابق آلو کیسا تم نبر آسان تات اندر پز نا فورن بعض اوقات کھانا کن جائے اخبار اندر فتوا پران یا ریڈیو پہ یا ٹی وی پہ فتوا بوزان فورن ات متعلق فورن ات متعلق پن بعض اوقات پانس اندر نوان ہے خبر بہ مش غلط نہ امس پز فورن پانس کھانا تنقید کرن بلکہ پہ ات فتوا تحقیق کرن کیا یہ قرآن مطابق کیا سنت مطابق اور اتھے پہ یہ آو ون کی مختلف مضامین ات مز انفاق فی سبیل اللہ یہ اس فقط ماہ رمضان خاطر یوت یہ کنس خیال گھس انفاق فی سبیل اللہ یہ کیا مال یوت یہ مال یوت خرچ کر اللہ تعالیٰ وتہ اندر یہ جان تیتھ انفاق فی سبیل اللہ وقت چاہے وقت دی کا انسان یہ انفاق فی سبیل اللہ چاہے سہ قلم اختیار کر یہ انفاق فی سبیل اللہ چاہے سہ اخبار کھانچ کتاب لکھ یہ انفاق فی سبیل اللہ پرت بار انسان وقت کر صرف اللہ تعالیٰ وتہ اندر مال کر صرف پن جان کر صرف یہ سور لکھنو انفاق فی سبیل اللہ اور یہ فقط ماہ رمضان خاطر یوت بلکہ یہ وری کس ورس یہ پریت لحظس اندر پریت لمحس اندر کیا سمجھ شاید یہ آو ماہ رمضان قریب لہٰذا انفاق فی سبیل اللہ بلکہ انفاق فی سبیل اللہ ونکینس تہ انفاق فی سبیل اللہ ہفتوہن گھنٹن وری کس ورس ریت کس ریتس پریت دہ انفاق فی سبیل اللہ امی حکم کرنا آمت کیا حدیث مبارک اندر آمت پریت دہ صبح سے اللہ ملک وسان یم امس اس روپیے کار وتہ اندر خرچ کران چاہے مال کر خرچ چاہے جان کر خرچ چاہے وقت کر خرچ امس خرچ دعا آسان کران اللہ ما آتی منفقن خلفا رب سانی وتہ اندر کر خرچ امس روز ہرراوان اگر کان پن صحت و عافیت دیت اللہ تعالیٰ ہن اس کرو روپیے کار وتہ اندر خرچ یم ملک آسان دعا کران پروردگار امس صحتس کر برکت ام سز مالس کر برکت ام سز روزگارس کر وسعت اتھے پہ زن بیاکھ مضمون آو سفرس متعلق بیان کرن اور یہ ات خاص تعلق تھوان اخلاقن سیت کیا سفرس اندر انسان سن اخلاق ہچنے یوان اخلاق وچھنے یوان لہذا یہ مضامین پیش کرنا آئے بچ من سارے مقررین ہند یمن علماء کرام شکریہ ادا کران بیمن یمو یہ پروگرام مقرر کور متعین کور تمن سارے شکریہ ادا کران بچ رفی کائنارس مگان احسان مولا اس رد بوز توفیق رد کرن توفیق پروردگار سان غم کاس سانی پریشانی کاس سانی بیماری کاس پروردگار بیمار شفا حاضر بیمار شفا حاضر بیمار شفا واریہ چیل تم دعا کورمت ربا چشی معلوم تم کم حاجات پروردگار تہ حاجات کر روا سانو ہمسائے صراف کل اخ لوکٹ بچ بیمار پروردگار محمد سعید پروردگار شفا کامل کر ساتھ امہ علاوہ دعا کورمت
پروردگار شفائے کامل کرو گاتا، شفائے عاجل کرو گاتا پروردگار۔